صلوات اللیل والنہار، ولی و حافظ و قائد و ناصر، دلیل و ان عطاء، تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، وعجل فرج آل قیم آل محمد، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی کرب المومنین بحق اخیک الحسین۔ یا حجاب ام المصائب ادرکنی ولا تہلکنی فی سبیل اللہ۔ میرا مالک، اڄ دن دا صدقہ بانیان دے رزق اچ اضافہ فرما۔ میرا مالک، بانیان دے جتنے وی لواحقین اس دنیا توں رحلت فرما ڳن، میرا مالک، انہاں دیاں قبراں کوں منور فرما۔ میرا مالک، اڄ دن دا صدقہ جو بیمار ہن، صحت کلی عطا فرما۔ جو بے اولاد ہن، سائݨ دی خالی جھولی دا واسطہ ای، اولاد نرینہ عطا فرما۔ میرا مالک، جو سفر اچ ہن، انہاں سفر ختم فرما، اپݨے حفظ و ایمان اچ رکھ۔ ساݙی پہلی تے آخری دعا ہے، حجت قیم آل محمد جلد ظہور فرما۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور حجت قیم آل محمد، اللہم صل علیہ۔ اے غلام شبیر بابا جی، تہاکوں تے انتظار نہیں سے کرنا۔ نعرۂ تکبیر۔ خالق دا ناں بہت بڑا بلند ہے، اچی آواز نال ناں چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ بلند تر صلوات پڑھو خاندان۔ اے بابا جی، بڑا کثیر مجمع ہے تے صبح دی مجلس شروع تھئی ہے۔ ملک ناصر حسین تیویں چپ ہے، نہ سردی ہے نہ گرمی ہے، موسم تاں بہترین ہے، مگر تہاکوں تاں چپ لڳی ٻیٹھی ہے، نہ صلوات پڑھدے وے نہ نعرہ مریندے وے۔ ایویں ڳالھ ہے نا مرید حسین؟ صلوات سارے پڑھو تے بلند آواز نال پڑھو، اللہم صل علی محمد۔ صلوات پڑھݨ نال گناہ معاف ہوندن، اچی آواز نال صلوات پڑھو، اللہم صل علی محمد۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ سارے سارے پڑھو صلوات بلند آواز نال، اللہم صل علی محمد و آل محمد۔ سید ثقلین، شمس المشرقین والمغربین، مغربین جد الحسن والحسین ابی القاسم محمد، محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ صلوات بلند آواز نال پڑھو، بسم اللہ حسین۔ الصلاة والسلام على سيدة الجليلات المخدومات۔ کݙاں دا وسدی ہائی۔ مقصد ہنج نال آئی، ہنج آ ڳئی۔ جاوید بھائی۔ الصلاة والسلام على سيدة الجليلات المخدومات۔ کݙاں دا وسدی ہائی علی دی دھی۔ جاوید بھائی، اڄ 24 رجب ہے۔ ملک ناصر حسین، اڄ 24 رجب ہے، باقی ترائے ݙینہہ رہ ڳئن، علی دیاں دھیاں وطن چھوڑ ݙیوݨ۔ ایݙی وݙی پردہ دار آئی، ادھ رات لے نانے دی قبر تے ونڄے آ۔ ایݙی وݙی پردہ دار آئی، جݙݨ ہی ونڄے آ، سڄے ہی دایاں، کھٻے ہی دایاں۔ اے میݙے دل دی پکار ہے، ملک جاوید حسین، میں دادا رانا، میݙا اللہ، جنہاں بیبیاں دے جنازے ٻاہر نہ آوݨے ہن۔ اللہ ڄاݨے 27 رجب دے پچھلے پار کیویں ٹر پئیاں۔ دین ٻہوں اوکھا بچے۔ تیکوں مفت دین مل ڳئے، تیکوں پتہ نہیں محمد دی آل دا خرچ کتنا ہوئے۔ منور، مولا تیرے نیک حاجات پورے فرماوے۔ وݙی پردہ دار آئی، مگر رویندی تاں ایہا ڳالھ ہے، ترائے دربار، چھتری بازار۔ ݙٹھے نی علی دیاں دھیاں۔ پہلا دربار ہے کوفے دا۔ میکوں منبر دی قسم ہے، ناصر حسین، جݙݨ علی دی دھی نے پیو دے لہجے چ خطبہ پڑھا ہے۔ ہک صحابی ہے مولا دا، جیندا ناں عبداللہ ہے، اکھاں توں نابینا ہے۔ ہک اکھ جنگ جمل شہید ہو ڳئی، ٻئی جنگ صفین اچ۔ جیویں جو علی دا لہجہ سݨایس، جلدی دے نال ہکل ماری ایس۔ ہکل مار کے آہدے، میری کوئی قوم دا جوان ٻیٹھا ہے، جلدی نال میݙے قریب آوے۔ ہک جوان قریب آیا، آہدن، عبداللہ کے آہدا ہیں؟ آہدے، میݙا بازو نپ کے دربار اچ گھن ڄل۔ آہدے، کیوں گھن ڄلاں؟ آہدے، کافی مدت دے بعد میں علی دا لہجہ سݨائے۔ لڳدا ہے کوئی علی دا پتر آ ڳیا ہے۔ میری ٻانہہ نپ کے گھن ڄل۔ میکوں اس منبر دی قسم ہے، نال آلا مونڈھا ہلا کے آہدے، عبداللہ مر ونڄے آ۔ آہدے، مرݨ دے ناں کیوں آہدا ہیں؟ آہدے، علی دا پتر نہیں، علی دی وݙی دھی آ ڳئی ہے۔ اپݨے پیو دے لہجے وچ ماء دا حق کھڑی منگدی ہے۔ اے پہلا دربار، بس 2 چا 3 منٹ ہور میرے ݙیکھو۔ مہمان انتظار نہ کراواں، ہک ٻئی جائی نوکری ݙیوݨی ہے۔ انتظار نہ کراواں۔ ݙوجھا دربار ہے عسقلان دا۔ میرے امام دا ہک صحابی ہئی، امام سجاد دا، جاوید بھائی، جیندا ناں زہری آ۔ آیا وسدا میرا امام۔ مولا دعا کیتی۔ مولا فرمایا، زہری، میں دعا کرداں، ہک ݙینہہ توں وزیر ہوسیں، مگر ہک میݙی وصیت یاد رکھیں، جݙݨ ہی کوئی غریب قیدی مل پووے، اوندا تماشا نہ ݙیکھیں۔ دعا کیتی، اے وزیر بݨ ڳیا۔ چھٹ پیا بابا وطن، آ ڳیا کربلا۔ 2 نوں کربلا، 7ویں کوں پاݨی بند ہو ڳیا۔ 10 نوں بابا جی سارا کجھ قربان کر کے ٹر پئے جناب سجاد۔ آ ڳیا ہے دربار اچ۔ پیو پتر ہکا رسی اچ قید ہن، پیو رکوع اچ رت روندا، نال باقر قید ہئی۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے باقر دی نگاہ پئی ہے، ݙیکھ کے آہدے، بابا، او ݙیکھ چاچا زریر۔ جیڑھے ویلے زریر دا نام آئے، اللہ گواہ ہے، جناب سجاد آہدے، باقر ٻہہ ونڄ۔ آہدے، کیوں بابا؟ آہدے، او ݙیکھ، او وزیر ہے، اساں اسیر ہیں۔ جلتی دے نال زریر قریب آیا، آہدے، قیدی، میں تیرے نال ہک ڳالھ کرینا۔ آہدے، پچھ، کیا پچھدا ہیں؟ آہدے، ݙسا۔ آہدے، ݙسا، او قیدیا، او توں کتھوں دا وسدا ہیں؟ جیڑھے ویلے آکھے، توں کتھوں دا وسدا ہیں؟ میرے امام دی رت ودھی، آہدے، وطن مدینہ۔ جیڑھے ویلے مدینے دا نام آئے، جناب زریر آہدے، قیدیا، میݙا ہک امام ہئی جیندا ناں سجاد ہا۔ جیڑھے ویلے سجاد دا نام آئے، رت ودھ ڳئی ہے۔ ݙیکھ کے آہدے، زریر، میکوں سنڄاݨ، میں سجاد ہاں۔ آہدے، توں سجاد ہیں تاں وت ݙسا غازی کن۔ آؤ بابا۔ ماشاءاللہ۔ مولا ذاکراں دی ڈیوٹی حاضری قبول فرماوے۔ اے ہݨ تہاݙے سامݨے۔